محمد عنایت، اساں ہک پہیلی گھن کے آئے کہ او کیڑھی شے بندہ کھاندا تاں ہے لیکن اوندا ذائقہ کونی۔ اے ہݨ میکوں تاں سمجھ نہیں آندی کیا شے۔ بارش وس ماہیا، کیوں ساکوں چھوڑ ڳیا، کوئی جرم تاں ݙس ماہیا۔ او کیڑھی شے بندہ کھاندا تاں ہے لیکن اوندا ذائقہ کونی؟ چاٹ ہے۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا میزبان ارسلان بلوچ تے تساں ݙیہدے پئے میݙا فیس بک پیج تے یوٹیوب چینل سرائیکی بھرا۔ ناظرین، اڄ ہک پہیلی گھن کے آئے ہیں، تاں او پہیلی اے ہے کہ او کیڑھی شے ہے کہ بندہ کھاندا تاں ہے لیکن اوندا ذائقہ کونی۔ تاں اڄ جتنی عوام اتھاں کھڑی ہے، انہاں دے جواب سݨسوں مزے مزے دے، تے تساں ہی سݨسو تے اساں ہی سݨسوں۔ تاں ایں ویڈیو کوں تساں لازمی شیئر کرݨا ہے۔ تاں ڄلدے ہݨ عوام دے وچ، ݙیکھ انہاں کول ایہا پتہ کرینے۔ السلام علیکم۔ السلام۔ کیا ناں ہے تہاݙے؟ میݙے ناں ناصر۔ اساں ہک پہیلی کہاݨی گھن کے آئے ہیں۔ او کیڑھی شے ہے جیڑھے بندہ کھاندا تاں ہے لیکن اوندا ذائقہ کونی؟ کھاندا تاں ذائقہ کونی؟ جی ہاں۔ اے جیڑھی شے، او کھاوݨ دی کیڑھی شے جیڑھا ذائقہ کونی؟ او کیڑھی شے جیڑھا بندہ کھاندا تاں ہے لیکن اوندا ذائقہ کونی؟ کچا آٹا۔ جیڑھے بندہ بھکا تھی تاں کھاندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تہاݙے؟ ارسلان۔ ارسلان۔ جی ہاں۔ ارسلان بھائی، او اساں ہک کہاݨی گھن کے آئے ہیں کہ او کیڑھی شے جیڑھی بندہ کھاندا تاں ہے لیکن اوندا ذائقہ کونی؟ ساکوں پتہ کونی۔ سوچو، ݙیکھو، کوئی سوچو، او کیڑھی شے جیڑھی بندہ کھاندا تاں ہے لیکن اوندا ذائقہ کونی؟ میکوں تاں امب لڳدے۔ او تاں مٹھا ہوندا ہے۔ جی، او تاں مٹھا ہے۔ ناظرین، اے آہدا پیا کہ امب ہے، او کیڑھا امب ہے؟ او پہاڑی امب ہے۔ او پہاڑی امب ہے، پہاڑاں تے امب تھیندے ہوندن؟ جی ہاں، جی ہاں، تھیندے ہوندن۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ اینوں ہک پہلوان کھڑا ہے، ایں کول اساں پتہ کرینے ہیں کہ ݙیکھاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تہاݙے؟ محمد ابوبکر۔ محمد ابوبکر۔ پہلوان ہیوے ماشاءاللہ، وٹے دے۔ جی ہاں۔ کتنے کلو چا گھندے وے؟ 90۔ 90 کلو؟ ماشاءاللہ، وت چنڳے چا گھندے وے۔ اچھا، پہیلی اے، او کیڑھی شے بندہ کھاندا تاں ہے، لیکن اوندا ذائقہ کونی؟ انڈا۔ کیوں، انڈے دا ذائقہ نہیں ہوندا؟ انڈا کھاندے ہوندے وے؟ جی، پیندے ہوندے۔ اچھا، پیندے ہوندے وے۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تہاݙے؟ محمد جاوید۔ محمد جاوید۔ اے وٹے چیندے وے؟ ہاں، بھی۔ پہلوان ہی وے تساں؟ نہیں، پہلوان نہیں، میں شغل ماری کھڑے، ماہ رمضان ہے، نیٹ ہے کونا۔ اچھا، اساں ہک پہیلی گھن کے آئے ہیں کہ او کیڑھی شے ہے بندہ کھاندا تاں ہے لیکن اوندا ذائقہ کونی۔ چاٹ ہے۔ اچھا، اے ہݨ اگر تہاکوں بندہ چاٹ مارے تاں؟ ہاں، ذائقہ نہ ہوسی نا اوندا، درد تاں ہوسی۔ درد ہوسی۔ اے چاٹ بندہ کھاندا تاں اوندا ذائقہ نہیں ہوندا۔ نہیں ہوندا نا، کدا ہوندا؟ کھاندے ہوندے وے چاٹ؟ ہاں، ہݨ کھاندے وے کہ کھلے کھادی ہوندے ہیں تے چاٹ۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تہاݙا؟ عنایت۔ محمد عنایت؟ جی۔ محمد عنایت، اساں ہک پہیلی گھن کے آئے ہیں کہ او کیڑھی شے بندہ کھاندا تاں ہے لیکن اوندا ذائقہ کونی۔ اے ہݨ میکوں تاں سمجھ نہیں آندی کیا شے۔ پچھو نا کوئی شے۔ اے ککر کھاندے، ݙاچی آئے ساں۔ تاں ناظرین، اے کوئی نہیں آندا۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تہاݙے؟ مجاہد۔ مجاہد خان۔ مجاہد خان، اساں ہک پہیلی گھدی ودے ہیں کہ او کیڑھی شے بندہ کھاندا تاں ہے لیکن اوندا ذائقہ کونی۔ کھمبی۔ کھمبی؟ ہاں۔ کھمبی دا ذائقہ نہیں ہوندا؟ نہیں۔ بالکل۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تہاݙے؟ حنیف۔ حنیف بھائی۔ حنیف بھائی، اساں ہک پہیلی گھن کے آئے کہ او کیڑھی شے ہے کہ جیڑھی بندہ کھاندا ہے، اوندا ذائقہ کونی؟ کیڑھی شے؟ میکوں پتہ کونی بس۔ اچھا، تساں پہلوانی کریندے وے، وٹے چیندے وے؟ ہاں۔ کتنے کلو چیندے وے؟ 75 کلو۔ 75 کلو چیندے وے۔ تے کوئی ݙوہڑا موہڑا آندے تہاکوں؟ ہاں، آندن۔ کوئی سݨا ݙیو نا سارے ناظرین کوں، کوئی مزیدار جی قسم دا، عشق والا ہووے۔ بارش وس ماہیا، کیوں ساکوں چھوڑ ڳیا، کوئی جرم تاں ݙس ماہیا۔ کیا بات ہے جی، کیا بات ہے، واہ، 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 واہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تہاݙے؟ محمد شعیب۔ محمد شعیب، ہک پہیلی ہے، کہاݨی ہے، او کیڑھی شے بندہ کھاندا تاں ہے، اوندا ذائقہ کونی؟ غصہ۔ او کیویں، غصہ کیویں؟ غصہ کر تاں اوندا ذائقہ نہیں ہوندا۔ غصہ کر تاں اوندا ذائقہ نہیں ہوندا؟ اے کیویں ڳالھ ہے؟ اے کیویں ڳالھ؟ میں ݙسا ݙیواں؟ جی ہاں۔ اے جھوٹ ہے کہ بندہ جھوٹ مریندا، اوندا کوئی ذائقہ ہوندا ہے؟ جی نہیں۔ تاں ایندا ذائقہ نہیں ہوندا۔ ناظرین، اڄ دی ویڈیو تئیں اینڈ کریندے پئے ہیں۔ امید ہے تہاکوں اچھی لڳی ہوسی۔ السلام علیکم، ݙیو اجازت، تب تک کے لیے اتنا اپنا خیال رکھیے گا۔ اللہ حافظ۔